Salam alaikum, نتمنى تكونوا كاملين بخير وعلى خير. Donc aujourd'hui on va traiter l'exercice 11 de la série ديال trigonométrie اللي كنا ديجا عطيتكم. دونك هاد l'exercice 11 هو ديجا راه حطيتو عاودتو هنايا بالنسبه اللي ما عندوش لا سيري، وحطيت en même temps لو طابلو ديال الترانسفورماسيون اللي كيحول لينا من كوسينوس باغ اكزومبل من موان اكس لكوس اكس، عاوتاني باغ اكزومبل من كوسينوس ولا سينوس بي سور 2 بلس اكس لاياش الكوسينوس اكس ولا سينوس اكس. Donc en fonction de ce tableau, on va faire l'exercice à la base de ce tableau. Donc on va commencer par l'exercice qui dit la première question. Écrire en fonction de cosinus x et sinus x les expressions suivantes. شنو معنيتها؟ معنيتها اكتب بدلالة cosinus x والسينوس ديال x العبارات التالية اللي هي عندي هنايا a b c d e. دونك عندي بالنسبة ل a وهي مكتوبة en fonction ماشي ديال sinus x et cosinus x، مكتوبة اون فونكسيون مثلا الاولاني ديال سينوس موان اكس وكوسينوس موان اكس سينوس بي بلس اكس وكوسينوس بي موان اكس. دونك انا هادو خاصني نحاول نحولهم بدلالة كوسينوس اكس وسينوس اكس فقط. دونك افون دو كومونسي دونك شنو عندي هنا في ا كنلاحظ بان ا بادية بسينوس موان اكس اللي هي هادي. دونك عندي هنايا ايكالا بالنسبه للاولانيه غنتريتي كل وحده بوحدها. دونك غادي نجي الاولانيه سينوس موان اكس، غنمشي لو طابلو وغنشوف لا ميثود باش نقرا هاد لو طابلو. كنمشي السينوس ديال موان اكس هو ناقص سينوس اكس، بحال قلنا الانترسيكسيون ديال هذا مع هذا دونك كيتقاطعوا ليا هنايا. دونك سينوس موان اكس غادي يكون هو موان سينوس اكس، غنجي نكتبها هنا. دونك سي موان سينوس ديال اكس وغنرجع كوسينوس موان اكس. بالنسبه للكوسينوس ديال ناقص اكس هو كوسينوس اكس. دونك غادي نرجع هنايا. دونك افون نمسحو هادشي اللي كتبنا. دونك سي بلس كوسينوس دو اكس. دونك غادي نمشيو للسينوس ديال بي بلس اكس. دونك سينوس ديال بي بلس اكس شنو هو موان سينوس x. Donc c'est moins sinus de x. وفي الاخر بقات لي كوسينوس بي موان اكس. كوسينوس بي موان اكس هو سي موان كوسينوس دو اكس. دونك انا شنو درت هنايا؟ حاولت نكتب هادي بدلالة كوسينوس اكس وهذه حتى هي كذلك اللي هي هذه، وهاد الاخرانيه اللي هي هذه اللي كتبنا. دونك وصافي ابخي بقى لي غير لي كالكول. دونك ايت ايكالا دونك هنا عندي موان سينوس اكس. موان سينوس اكس سي موان دو سينوس اكس وكوسينوس اكس موان كوسينوس اكس. دونك هادو اوبوزي. دونك غادي يمشي. دونك ليكسبرسيون فينال دو ا غتبقى ليا هي هادي. دونك عندي ا ايكالا موان دو سينوس اكس. دونك غندوزو لبي. دونك صافي لو طابلو راه باين يكون عندكم ديجا كتبتوه بلا ما نبقاو نضيعوا الوقت نرجعوا ليه كل مره. غنحاولوا نكملوا وانتم غتشوفوا في الطابلو شحال. دونك هنا كذلك في بي عندي غنتريتي كل وحده بوحدها. باغ اكزومبل هنايا السينوس ديال اكس بلس دي بي. دونك هذه الاولانيه انا ما عنديش كاع في لو طابلو ديال 10 بي، ولكن كنلاحظ هنايا على ان هذه كتكتب على شكل سينوس ديال اكس بلس هاد 10 كتكتب على شكل 2 كا بي. وانا عارف بانني ديجا درنا في الكور بان سينوس ديال اكس بلس 2 كا بي est égal à sinus x. كذلك كوسينوس x plus 2 كا بي c'est cosinus de x. وفي اخيرا طونجونت ديال x plus 2 كا بي راه هو سينوس على الكوسينوس. دونك راه هو طونجونت x نفسه. دونك هادو هما لي غولاسيون اللي غنخدم بهم. دونك انا لاحظت بان السينوس ديال x بلس دي بي كتكتب على شكل سينوس x بلس 2 كا بي. الوغ هنايا شنو غيكون عندنا في هادي؟ غتكون عندنا سينوس ديال x بلس 10 بي اللي هي كتكتب على شكل 2 كا بي هو السينوس ديال اش؟ ديال
اكس بوحدو. دونك سينوس بالنسبه ليا تما غتبقى سينوس اكس. وغنرجع للثانيه. دونك عندي هنا كوسينوس 3 بي ناقص اكس. اول حاجه هنايا هاد 3 بي هادي انا كنعرف غير كوسينوس ديال بي موان اكس ولا كوسينوس حتى هو ديال اكس بلس دو كابي. بالنسبه ليا لهنايا عندي واحد الموان ديال اكس. دونك شنو غنحاول هاد 3 بي نفرقها. دونك غتولي موان كوسينوس دو بي بلس بي موان اكس. دونك انا شنو غندير غنحاول ندير هنايا واحد الاقواس غنزيدهم وحنا غنعرفوا علاش زدناهم غنزيدهم ونكمل. دونك بلس دونك نخليو حتى نشوفوا شنو غتعطينا. عندي السينوس ديال بي سور 2 بلس اكس. دونك سينوس ديال بي سور 2 بلس اكس هو كوسينوس اكس. دونك بلس كوسينوس ديال اكس. دونك غادي نرجع عاوتاني. دونك هادي عندي سينوس اكس هادي كوسينوس اكس. دونك فين بقى لي المشكل باقي لي في هادي اللي عندي هنا الوسط. دونك سينوس اكس ونحاول نجر هادي هنايا هي بلس كوسينوس اكس ونخدم على هادي اللي عندي هنا. دونك غادي نخدم على هادي اللي عندي هنا. علاش كتكتب على شكل اكس اللي هو هذا كامل بلس دو بي كتكتب على شكل دو كابي. دونك انا حاولت هنايا نكتبها على شكل كوسينوس ديال واحد الاكس بلس دو كا بي افيك هاد غونت اكس هي بي موان اكس. دونك شنو هو القيمه ديال كوسينوس اكس بلس دو كا بي اللي هي هادي عندي هنايا هو كوسينوس اكس. بالنسبه لي انا هنا اكس هو هاد غونت اكس. دونك غادي تبقى ليا موان كوسينوس ديال غرانت اكس اللي هي بي موان اكس. دونك في الاخير غنرجع سي سينوس دو اكس بلس كوسينوس دو اكس. هنايا نمشي غادي نشوف الكوسينوس ديال بي موان اكس غيعطيني هو موان كوسينوس اكس. لاننا مشينا للو طابلو غنلقاو بان الكوسينوس ديال بي موان اكس هو موان كوسينوس اكس. افيك هاد الموان هادي راه ديجا عندي ولكن لو كوسينوس غنردو البال لهاد الموان. ها لو كوسينوس ديال هذا راه هو موان كوسينوس اكس. هاد الموان غنحتفظ بها هنا. دونك ايت ايغالا سينوس دو اكس بلس كوسينوس دو اكس مع الموان غتولي بلس كوسينوس اكس. دونك فينالمون غنلقى بانها سي دو كوسينوس اكس بلس سينوس دو اكس. دونك هي ليكسبرسيون فينال ديال ليكسبرسيون بي. دونك غندوزو بالنسبه ليكسبرسيون سي. بالنسبه ليكسبرسيون سي عطيها ليا فيها 4 سينوس ديال اكس بلس 7 بي موان 2 سينوس 13 بي موان اكس بلس كوسينوس 5 بي سور 2 موان اكس. دونك برومييرمون تا هو غنعتمد على لو طابلو ولكن غادي نشوف غنتريتي قلنا كل وحده بوحدها. دونك هنايا عندي 4 ونخدم. دونك هذه كتكتب انا كنلاحظ بانها سينوس اكس بلس 7 بي. دونك هاد 7 بي هادي انا كنعرف غير اكس بلس بي ولا اكس بلس 2 كابي. ولكن هنا هاد 7 هادي ما كتكتبش على شكل 2 كابي لانه عدد كيفاش داير فردي. دونك هنا غنحاول حتى هي نفرقها. دونك غادي تجيني سينوس دو اكس بلس بي بلس 6 بي. وغنحاول عاوتاني بالعاني ندير الاقواس باش في الاخير غادي نرجعوا لها. علاش غنديروا اقواس؟ باش تبان ليا 2 كابي. غادي نمشي عاوتاني اللي موراها. دونك هنايا موان 2 سينوس حتى هي نفس الشيء. دونك كتبقى لي هنايا 12 بي بلس بي موان اكس. حتى هي غنجي اكسبري غادي ندير واحد لي بارونتيز هنا لداخل وغنكمل بالنسبه الاخرى اللي بقات ليا بلس. دونك انا هنايا في هاد الكوسينوس راه عندي واحد في المقام واحد 2. دونك هنا اوتوماتيكمون غادي نفكر فاش في بي سور 2. دونك انا كيفاش غادي ندير خاصني نفرقها حتى هي كوسينوس بحال اللي كنا كندير في لابسيس كورفيلين برينسيبال. دونك سي 4 بي بلس بي لو تو سور 2 موان اكس. دونك غنمشي بشويه ليا ونتريتي كل وحده بوحدها. دونك نرجعوا لهذه اللي عندي هنايا. دونك سي 4. دونك كنلاحظ بان هاد سينوس
راه هو السينوس ديال واحد إكس بلس دو كا بي. علاش؟ حيت 6 بي كتكتب على شكل دو كا بي افيك كا هنا خدات القيمة ديال 3 3 فوا 2 سي 6 بي. دونك شنو هو السينوس ديال واحد إكس اللي هو هذا كامل اللي هو غرانت إكس بالنسبة ليا بلس دو كا بي. دونك قلنا بأن السينوس ديال إكس بلس دو كا بي هو سينوس إكس. دونك هادي غتولي هي سينوس، ولكن إكس فينا إكس؟ هاد إكس هادي اللي كبيرة اللي شنا هي اللي هي إكس بيتيت إكس بلس بي. دونك موان دو حتى لهنا عندي نفس الشيء. دونك دو كا بي 12 كتكتب على شكل دو كا بي بلس واحد شنو؟ واحد لو إكس افيك غرانت إكس هو هذا. دونك شنو هو السينوس ديال إكس بلس دو كا بي؟ دونك هو سينوس إكس اللي هو هذا اللي هو بي موان إكس. دونك بلس كوسينوس هنا غنفرقهم ديريكتومون. دونك 4 sur 2 سي 2 بي بلس بي sur 2 غيفرق تما البسط موان إكس. عاوتاني هنا غندير إكسبري واحد لي بارونتيز هنا. هاد لي بارونتيز ما عندهم حتى شي سونس، ولكن انا بغيت نفرقهم غير باش تبان ليا ابري. ونجي هنايا عاوتاني ايت ايغال 4 سينوس إكس بلس بي. شنو هو سينوس إكس بلس بي؟ هنايا إكس بلس بي راه اوتوماتيكمون راه باينه تبادل الجمع. دونك بحال بي بلس إكس بحال إكس بلس بي. دونك سينوس ديال بي بلس إكس هو موان سينوس إكس. دونك موان سينوس، دونك موان غترجع لي هنا سينوس دو إكس موان سينوس بي موان إكس. دونك إلا رجعنا لو طابلو كذلك غنشوفو بأن لو سينوس ديال بي موان إكس هو سينوس إكس. دونك هنا غتبقى ليا سينوس إكس بلس هنا غنرجع عاوتاني للأقواس اللي درت. هادي دو بي راه كتكتب على شكل دو كا بي بلس واحد لو إكس هاد الكونت إكس اللي هو هذا كامل. دونك شنو هو الكوسينوس ديال إكس بلس دو كا بي؟ هو كوسينوس إكس. دونك سي كوسينوس بلس كوسينوس غرانت إكس اللي عندي هو بي سور 2 موان إكس. دونك سي بون. دونك غنجمع هادو غادي تعطيني سي موان سي سينوس دو إكس بلس. دونك إلا مشيت لو طابلو غنلقى بأن لو كوسينوس ديال بي سور 2 موان إكس هو سينوس إكس. دونك سي سينوس إكس. دونك فينالمون غادي تعطيني دونك موان 6 بلس 1 هي سي موان 5 سينوس دو إكس ديال ليكسبرسيون فينال ديال